Slam Ṛebbi fell-awen. لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. Slam di ladan ass-akini n lǧemɛa. Srid seg Tizi Wezzu, tura teslem i ddars mebla ccek ara d-yawi Ccix Racid. Akka, srid di Tizi Wezzu, umbeɛd ad d-tebdu ṣṣalat neɣ lǧumuɛa. أشهد أن لا إله إلا الله. على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر. وجه أهل البر والتقوى، ولا تعالى وجه أهل الإثم والعدوان، فاتقوا الله، صلى الله عليه وسلم قال: جعل المولى عز وجل وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه، أولئك الذين هداهم الله وأولئك هم. الحمد لله وكفى، والصلاة والسلام على المصطفى وعلى آله وصحابته أهل الوفاء. أيها المؤمنون، يقول النبي صلى الله عليه وسلم في الحديث الذي رواه الإمام مسلم: من أحب أن يزحزح عن النار ويدخل الجنة فليأته بمنزلة الناس وهو يؤمن بالله واليوم الآخر، وليأته إلى الناس الذي يحب أن يؤتى إليه. هذا أيها المسلمون من جوامع كلمه صلى الله عليه وسلم وتبليغ فكرته في هذا الحديث أيها المسلمون، وعن رسول الله صلى الله عليه وسلم أن من فعل هذا الخير وهذا الفضل لا يعذب في النار، نسأل المولى جل جلاله أن يوفقنا لفعل الخيرات وترك المنكرات وحب المساكين. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم اشف مرضانا وارحم موتانا وأجر فضائل المسلمين. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة. إن الله يأمر بالصلاة أن تجتنبوها بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهاكم عن ثلاث فاجتنبوها، عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون. وأقم الصلاة. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.